Foto Asî Sunay. Jiyana me yê bû zindan, Celala me yê bû zindan. Li ber xema dayê dayê ez bûm şivan. Heta bimirim dayê dayê hiram zeman, hiram zeman. Neçeşîne ya sede, neçe hale ya sede. Wagirtiye daye daye zendane ça. Wagirtiye daye daye zendane ça. Zendane ça. Hera sabah, hera sabah. شابه gelmezsen gelme. Ya خالو صدیق یا خالو صدیق سقط رو بیپرسا همو میوانم سر گوبنده حتی بنه گوبندی یا خالو صدیق اکسیزن و سقط را همو میوانم شامل بکن برم یا خالو صدیق سقط رو بیپرسا خیرات همو میوانم یا شاین اکسیزن بقدر بیگوزابی شاباش شا یا شاین اکسیزن بقدر دلالو دلیخه شاباش امراه بقدر بیگوزابی شاباش امراه Foto Asî Sunay. بیگوزابی هر سامی به جمراه هله شاباش عبدالله تاقنی سقط را استگاه کسی زر انشالله بشی هر هره ویجانه Geleceğim diye gittin, gelmedin yar ben de bittim. Geleceğim diye gittin, gelmedin yar ben de bittim. Ocağıma incir diktin, gelmezsen gelme, gelmezsen gelme, gelmezsen gelme. Eski Foto Asî Sunay. Daldım bir sigara yaktım, nesline bir mermi çaldım. Gelmezsen gelme. Eski resimlere baktım, daldım bir sigara yaktım, nesline bir mermi çaldım. Gelmezsen gelme. Şahin eksiz. Evet. بله شباشا یا مسعود آرگاه داخوازگاه سقا gelmezsen gelme. یا مسعود آرگاه سقا را کما اوزان ازا سلوبی. یا مسعود آرگاه بخاطر اوزان ازا هنرمند رشید یعنی جد سر. شاباش شا گلک سپاس. یا محمد اکسیز بخاطر نصیر اکسیز و دلالو دلوی یا محمد اکسیز بخاطر گفتا دیبا بخوا یا نصیر اکسیز بخاطر بیگوزابی شاباش شا نصیر اکسیز بخاطر بیگوزابی یا نصیر اکسیز بخاطر دلالو دلخوا هر ساوی. Gitme benden uzaklara, düşürürler tuzaklara. Gitme benden uzaklara, düşürürler tuzaklara. Adını yazdım yollara, gelmezsen gel. Foto Asî Sunay. Gelmezsen gelme, gelmezsen gelme. Eski resimlere baktım, daldım bir sigara yaktım, resmine bir mermi çaktım. Gelmezsen gelme. Eski resimlere baktım, daldım bir sigara yaktım, resmine bir mermi çaktım. Gelmezsen gelme. Gelmezsen gelme Sulu. شاباش شا یس فاینالیست به خاطر زبات محمد امین. شاباش شا یس فاینالیست به خاطر زبات محمد امین. شاباش شا یا کلا در زمان ایس فاینالیست به خاطر محمد امین و زبات جاوی. بله شاباش شاباش شا یس فاین به خاطر محمد امین و زبات جاوی. شاباش شا یس فاینالیست به خاطر حمزه قراقاش و آقبال زبات جاوی انشالله. هر ساوی. بله شاباش شا یا برم مسعود آرگاه سخت را جیرای بابر یا شار تاشقın نعمت اوغوش هر دو چاوه بیگوزابه. Foto Asî Sunay. Sudarga سخت را چی ارکی چی مصوم. سخت را هدی چاوه جان کلبه الله الله یا جان کلبه یا بخود پیالی چیاد ایستگاه الله الله دستت بده که دیاری آره. Bu nasıl sevme? Allah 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 Allah. Bu nasıl gülme? Allah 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 Allah. Bu nasıl sevme? Allah Allah. Foto Asi Sunar. Bu nasıl gülme? Ev keş asbahi, ev çave mele, derde dili şelebey ve geriye gel. Ev keş asbahi, ev çave mele, derde dili şelebey ve geriye gel. Aracanı. بله شابشا یا محمدی نقلیا سقط را بیکو زاوه آیدا زاوه را یا محمدی نقل سقط را چابت بیکو زاوه همون میوان عشیره که چا شابشا یا حسن عمر حاجی دو صبر بخاطر بیکو زاوه همون میوان شابشا یا خال حسن Asi Sunar. دو صبر بخاطر بیکو زاوه همون میوان بله با کک و شمال عمر منجه عشیره که چا هر ساوی سقط را خزینه خواه صدیق حج عمر منجه خز چاب خسیا خواه گریاری دیستا شباشا دلال سقط را خزینه خواه صدیق و صدیق حج عمر منجه خسیا خواه شابت بکن زامه هر بیشی خوشخواه دلال. شاباشا شاباشا من سرمه براحت بالا براحت شیرگی میبان شیریکا شبخ کردناوا و سر سران و سر چما برباد شیریکا بشی براحت در ساوی. شاباشا آیدا مالا حمد گزگلی هم ملیار سقط را بیکن زامه آیدا زامه را یا مالا حمد گزگلی Foto Asi Sunar. سقط کریو خواه هاشم سقط دوست خواه نزا حق قلو هشگار زرنگر و عشیره که چه همیچ که بشی مالا حمد گزگلی Ne güzel yaratmışsın çiftedir beni Görünce aşık oldum elesim gelir Ne güzel yaratmışsın çiftedir beni Görünce aşık oldum elesim gelir Gülünce gözlerini, tutunca ellerini, saçının her telini elesim gelir. Allah Allah, elesim gelir, elesim gelir, elesim gelir. Allah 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 Allah, bu nasıl sevmek? Allah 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 Allah, bu nasıl gülmek? Allah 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 Allah, bu nasıl sevmek? Foto Asi Sunar. Allah Allah, bu nasıl gülmek? Ev keş kasbahi, ev çavil bende, derde dili yaşayın ve geriye gel. Ev keş kasbahi, ev çavil bende, derde dili İsmail müdür ve geriye gel. Daxazya, İsaka sar sara, kelaşi sara. İnşallah به bu şahin eksizo o سقط ممو جبار ایسکا کلاشین سارا. شاباشا نظیر اکسیز سقط را خالم صدیق سقط را با بخواه که دیاری یا نظیر اکسیز سقط را با بخواه صدیق و صدیق عمر منچه بو خاطر دایکا خورا بو خاطر دلال و دل خواه دلال یا مسعودار سقط را پیانی جیاد سر یا مسعودار سقط را پیانی جیاد Foto Asi Sunar. یا یاشار داشقه سقط را خلیل زاماتیایی را یا مسعودار سقط را خلیل زاماتیایی هر بشی یا هر کلاشی. شاباشا یا حمزه قرقاش به صدر بزابای. زابی یا حمزه قراقاش بو زابی ایلا زابی. خاله سلیمان قراقاش. یا حمزه قراقاش شش بخاطره. بله شاباش خاله سلیمان قراقاش سخت و خلیل زابادی ایلا هر بجی. شاباش حمزه قراقاش بو محمد امین و زابادی همو میپانا. یا حمزه قراقاش بو زابادی محمد امین و سفاد را همو میپانا که خلیل عمر منجی. یا خلیل دارگاه سخت را همو با همیش کی. یا خلیل دارگاه سخت را همو همو پارا. سخت را زابادی. یا حمزه قراقاش سفاد را اینا بالا منجی سفاد را بالا بره خواه که خوش شوا. هر صابی هر اکناشی سارا. Asi Sunar. نقرسه شاه سوزان سارا سارا گرداشی هر دم سارا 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 کردستان چه قسارا سارا سارا گرداشی هر دم سارا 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 کردستان چه قسارا خود سارا کردستان. شاباش یا قراقاشانی سه بخاطر حمزه قراقاش اول زابات کوي. یا قراقاشانی سه بخاطر حمزه قراقاش اول زابات کوي. یا چا کلمه کسا خود رو ما میخوایم محمد صدیق. یا چا کلمه کسا خود رو ما میخوایم محمد صدیق. بشی خانم محمد صدیق. شاباش نظیر اکسیزه بخاطر دلال و دلخوا. یا مراد اوستا سخود را بیگوزاوه. یا مال حمد گزگلی هم ملیارک سخود را مال Foto Asi Sunar. عشیرک چه؟ ایستکا سار سارج بو طرف شاین اکسیز لسر نام امام خواه شبو خاطر جبار دارگاه ایستکا سار ساره شی شاباشو. یا مال حمد گزگلی هم بخاطر آیلا مال علی منچا عمر علی منچا ویلو. شاباشو. یا منا بو فرانسساوی بو دلال دل اخواه. یا منا بو خاطر فرانسساوی. یا منا بو خاطر فرانسس آقا. منا بو دلال دل اخواه فرانسس آقا. شاباشو. یا مسعود دارگاه سخت را باب زاوه را. یا مسعود دارگاه سخت را باب زاوه. یا باب زاوه خیراتنا همون میوانه. یا باب زاوه سخت را همون میوانه خواه. شاباشو. یا چاغلان ایسی بو زاوه نازابه 100 میلیون. شاباشو. چاغلان ایسی بو خاطر بیگو زاوه. یا چاغلان ایسی بو زاوه نازابه مال همر منجی. یا چاغلان ایسی بو خاطر حشیرا که چمال همر منجی دوا. شاباشو. یا چاغلان ایسی بو زاوه نازابه وکی خوش شمال با تازابه همر منجی. بشید. Foto Asi Sunar. نامه گوید عشق دلم هر بهارک گل صورت. نامه گوید عشق دلم هر بهارک گل صورت. سارا سارا گلاشین هر دم سارا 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 کردستان چه سارا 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 گلاشین هر دم سارا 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 Foto Asi Sunar.